مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ملک ءِ پدمنتگیں دمگاں دیمروئی دئیگ مئے سرکار ءِ اولی ترجیح ایں۔ بلوچستان ءُ سندھ دمگانی مردمانی دیمروئی ءِ سفر پشت کپتگاں۔ ما جہد کنگ ءَ کہ پدمنتگیں دمگانی مہلوک ءِ جاور بہتر کنگ بہ باں۔ ہچ ملک دیمروئی نہ کنت آ وہدے کہ نیزگاریں مردم ترجیح دئیگ نہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اے پی ایس پبلک اسکول ءِ شہیدانی روح انصاف ءِ وداریگیں۔ آرمی پبلک اسکول ءِ نودربر ءُ استادانی کوش ءِ منصوبہ جوڑ کنوک سزا دئیگ بہ باں۔ پیپلز پارٹی ءَ مدام ناشرکاری ءِ ہلاف ءَ توار چست کتگ۔ سپریم کورٹ ءَ 16,000 ملازمانی برطرفی ءِ کیس ءِ فیصلہ محفوظ۔ کیس ءِ فیصلہ جمعہ ءِ روچ ءَ سہب ءِ ساعت 11 ءَ دئیگ بیت۔ سپریم کورٹ ءَ 16,000 ملازمانی برطرفی ءِ کیس گوشدارگ بوتگ۔ گوستگیں روچ ءَ اٹارنی جنرل ءِ نیمگ ءَ سرکاری تجویز ءِ سرا پسہ آمید گس ءَ جم داتگ۔ کوئٹہ ءَ پاکستان میڈیکل کمیشن ءِ نیمگ ءَ رجسٹریشن ٹیسٹ ءِ ہلاف ءَ بلوچستان ءِ میڈیکل کالجانی نودربرانی زہرشانی ششمی روچ ءَ برجاہ۔ نودربرانی گوشگ ءَ اگاں پاکستان میڈیکل کمیشن ءِ نیمگ ءَ رجسٹریشن ٹیسٹ قانون منسوخ کنگ نہ بوت، گڑا وتی زہرشانی ءَ گیش شاہگان کنیں۔ حق دو بلوچستان کو تحریک ءِ زہرشانی ءِ 32می روچ سرجم۔ گوستگیں 32 روچ ءَ ننداک ءَ ہواریں مردمانی زور ءُ طاقت ءِ تہا ہچ وڑیں کمی نہ بوتگ۔ گوستگیں روچ ءَ بلوچستان ءِ سروزیر میر قدوس بزنجو گوں حق دو بلوچستان کو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گند ءُ نند بوتگ۔ مجھے ماں اس سے بدلہ لینے جانا ہے، مجھے دشمن کے بچوں کو پڑھانا ہے۔ آرمی پبلک اسکول پشاور ءَ 7 سال سرجم، ویل ءَ آوریں نو ناشرکار ہما دمان ءَ جنگ ءُ کشگ بوتگاں۔ شش ناشرکار دزگیر کنگ بوتگ، پنچ ناشرکار پاہو دئیگ بوتگاں۔ یک ناشرکارے ءِ کیس سپریم کورٹ ءَ انت۔ اے ویل ءَ پد پاکستان فوج ءَ ناشرکارانی ہلاف ءَ سوبمندیں آپریشن کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ آرمی پبلک اسکول ءِ شہیدانی قربانی ہاک ءَ ہوار نہ بیت۔ چرے ویل ءَ پد راج ءَ ناشرکاری ہلاف ءَ گیش جہد کتگ۔ مئے راج ءِ باندات ءُ کسانیں چکانی سر ءَ ارش کتگ ءُ شہید کتگاں۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر ءُ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ گوستگیں 3 سال ءَ مہلوک ءَ دھوکہ دئیگ بوگ ءَ انت۔ ملک ءِ معیشت تباہ انت، گران بھائی ءَ مہلوک گوں جنجال ءَ دوچار کتگ۔ پیٹرول ءِ نہاد کم کنگ ءُ سیلز ٹیکس گیش کنگ بوتگ۔ عمران خان ءَ گوں راج ءَ مزنیں زوراکی کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ آؤکیں روچ ءَ گران نہادی ءِ تہا کمی کئیت، تیل ءِ نہاد ءَ کمی ءَ پد اے دگہ چیزانی نہاد کمی کئیت۔ صحت کارڈ ءُ راشن رعایت ءِ وڑیں منصوبہاں پد گران بھائی ءَ مہلوک ءَ ریلیف رسیت۔ کوئٹہ ءَ سارتی ءِ زور گیش، درجہ حرارت -5 سینٹی گریڈ ریکارڈ، دگانی سر ءَ اوشتاتگیں آپ بدتگ انت۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ ہمک روچی زند اثرمند۔ سارتی ءِ سبب ءَ دگانی سر ءَ ٹریفک روانی ہم کم۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ شش دگہ کرونا ءِ نادراہ بیران۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 301 نوکیں کیس رپورٹ۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,849 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,90,214 مردم اثرمند انت۔ ویسٹ انڈیز کرکٹ ٹیم ءِ پنچ مردم ءَ کرونا وائرس ءِ نادراہی ءِ گور ءَ جتگ انت۔ کرونا وائرس ءِ تصدیق بوگ ءَ پد پنچیں باسک قرنطینہ کنگ بوتگ انت۔ ویسٹ انڈیز بورڈ ءِ درچ ءَ سئے لیبی، ٹیسٹ اسسٹنٹ کوچ اور ٹیم فزیشن ڈاکٹر ءِ کرونا ءِ ٹیسٹ مثبت اتکگ انت۔